شاعر چی گوشی؟ توجہ کن۔ گوشی کس ندانت تا چہ حکمت می‌رود، ہر وجودی را چہ قسمت می‌شود۔ مردم نزان، عجب تماشائیں اللہ ءِ معاملہ ءِ توکا۔ اللہ ءِ اسرارانا کس پجا آورت نہ کن۔ آئی آخری حکم جبریل زان، نہ میکائیل زان، حتیٰ کہ حضرت محمد ہم آئی آخری فیصلہ ءَ نہ زان۔ نبی علیہ الصلوۃ والسلام صحابہ آنی توکا نشتا، فرمائیتی، واللہ ما ادری، واللہ ما ادری ما یفعل بی ولا بکم۔ من محمد بھی نزاناں کہ قیامت ءَ خدا گوں من چے کن و گوں شما چے کنت۔ من نزاناں۔ ہاں، وتی مرضی ءِ صاحب وتے۔ خدا وتی مرضی ءِ مالک وتے۔ یغفر لمن یشاء و یعذب من یشاء۔ ہر کسی ءَ را جنت ءِ دروازگ ءَ پچ کن، جنت ءِ توکا راہ دا، آئی ءَ را کس جست کت نہ کن۔ و ہر کسی واسطہ جہنم ءِ در ءَ پچ کن، گوشی بروے جہنم ءَ، ہم چہ رب ءَ کسی جست کت نہ کن۔ آئی کاراں کس پجارت نہ کن، آئی کاراں کس زانت نہ کنت۔ پس مردم بترسی وقتی کہ نزان دیم چے ہا۔ وقتی کہ نزان دیم چے ہا، گوشی راہ پر خوف ہست دزدان در کمین، رہبر بر تا نمانی بر زمین۔ تو دیما نزانے کہ او بندہ خدا، او مولد خدا، او خدای غلام، خدای مولد، تہار راہ تو نزانے کہ تئی دیما بر شیر کئے، مار کئے، گرک کئے، پلنگ کئے۔ تو بلد نہ ئے دیما، ہچ تو صحیح نہ راہ کجا رو۔ گوشی گڑا یا رہبرے بزیر گوں اے راہ توکا، اگر لوٹے بہ وشی وتی منزل ءَ برسے۔ اما منی گوں تئی رہبر قرآن اے، منی گوں تئی رہبر حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم فرمان اے۔ قرآن خدا، فرمان مصطفیٰ۔ اے دوئیں منی مات، منی گہار، منی دوتگ، منی جنک، اگر ایشان ترا گون ببنت، منی برادر نوجوان ترا گون ببنت، گڑا ترا بزاں وشیں رہ روپوک ہستیں، وشیں رہ سپا کنوک ترا ہستیں۔ انشاءاللہ ہچ گرمی مشکلی تئی دیم توکا نئیت۔ مردم نزان کہ اللہ ءِ حکمت چی ایں، کئی واسطہ اللہ ءِ حکمت چی ایں، مردم نزان۔ باید ہمیشہ تو یک مثال من ترا دوں اما، بلکہ تو بسمجھے شر۔ حضرت آدم علیہ الصلوۃ والسلام بچار۔ اللہ اکبر۔ پیدا کت حضرت آدم اللہ۔ فرشتیاں فرمات، اسجدوا لآدم، بیا سجدہ کن۔ وتی منشا انت، وتی مرضی انت اللہ۔ جبریل ڈولیں سردار ملک یک سرشتگیں خاکے دیما سجدہ کنگا۔ ایشی را کئے فرمائگا؟ آئی حکمت انچوش انت۔ جبریل دست نہ رسی۔ آدم علیہ الصلوۃ والسلام عزت توکا ایں، آئی قالب اڈ بیتا، جبریل سجدہ کنگا ایں، میکائیل سجدہ کنگا ایں، فرشتہ سجدہ کنگا ایں۔ سجدہ رند آرڈر رسی جنت توکا برتی۔ اے بھی حکمت آئی اللہ ہے۔ جنت توکا برتے بابا آدم و بی بی حوا۔ نی اے دوئیں و شریں خبر اتاں۔ نی تو بچا حکمت بدل بئیگے۔ آرڈر اتک دوئینانی بغل بگر چہ جنت در کنیتش۔ کئے زاں آئی آرڈر کدی بدل بی، کدی چطور بی۔ اودا فرشتیاں سجدہ کو، اودا جنت راہ دیگ بی، نی پدا دستور بدل، گوشی دستا بگری در کنی چہ منی جنت۔ بلے رو دنیا توکا سرگردان بی، ہون ارس ریچی، پریشان بی، گشنگی گندی، تنگی گندیت۔ من حکم ما بے پرواہ آں۔ من چی پروا پہ آدم؟ منی ملک منی ملکیں آدم، من وت اڈ کتگ۔ ہر ڈول پروشان داران منی مرضی ہے۔ حضرت آدم علیہ الصلوۃ والسلام چہ جنت در کنگ بی۔ 300 سال مسلسل، 300 سال مسلسل خون ارس آدم علیہ الصلوۃ والسلام سرزمین سر ترت گریت۔ سالانی سال آدم جدا، بی بی حوا جدا۔ اے آدم نگندی، آدم بی بی حوا نگندی علیہم السلام۔ فرشتہ عرض کن مولا، 300 سال گوستا، یا روچی بابا آدم سرا چست نکن، آسمان نیمگ نچاری مولا۔ اے ہما آدم بیتا، مئے کرا بیت، جنت توکا آزاد بیت۔ انو انچو تکلیف توکا، 300 سال گوستا، ہما کہ گریت، گریت، و یک روچ من ندیتا، آسمان نیمگ سرا بلند بکن، چست بکن بچاری۔ جبریل یہ آدم، تمام فرشتیان پتی چہرہ زہیر کا، سرا برز کن کمکے آسمان نیمگ بچار۔ حضرت آدم علیہ السلام فرمانی، او جبریل، من شرمندگاں، ہما یکیں گناہ من کتا، منی رب انچو احسان منی سرا کتگا، منی سرا انچو فضل و لطف کتا منی ربا، من وتی رب حکم بر اثر غیر ارادی نافرمانی کت، نی من شرم کن، من سر چست بکنا آسمان نیمگ بچار، من شرم کن، من خجالت۔ حیران بی مردم۔ یک جاگہ بچا گوانزگ توکا کتا چنڈی دنت اللہ یارا۔ یک جاگہ بچا بغل توکا داشتگی، یک جاگہ بچا حکم دکش گلے لیتی۔ گڑا چہ اے پیمیں خدایا سک ترسگ لوٹی، سک ترسگ لوٹی۔ نزان مردم کہ چچیں با بغل کنت و چچیں با ایر ندنت مردم۔ حدیث شریف تہا وقتی کہ محشر میدان بی، تمامی انسانیت، اولاد آدم کایاں وتی ابائے ملاقات آدم ہے۔ جنت دروازہ پچ بیگائیں، رش لگتا، لین لگتا۔ کجا انسانیت؟ تنیار انسانیت صف توکا اوشتاتگاں کہ جنت بروانی، آ گناہی ہبر کا، آ گناہی ہبر کا، یک شور چست۔ نی فرشتہ ہمدا سیل چارگ شروع کن۔ فرشتہ گوشاں، اے ہما آدمی، اے ہما آدمی ما سجدہ کو، اے ہما آدمی کہ پدا اللہ یا بغیر پچا برہنگی چہ جنت در کو زمین رہ دا۔ و پدا پچا ہنی اللہ ء چینچو نوازش کتا اشی سرا۔ پدا اللہ ء وتی جنت ء دروازگ ء دپ ء اوشتارینتا۔ و اے سجیں ادرو ہمشی چکا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اے سجیں کئی حکمتیں بگوشے؟ اللہ ہے۔ نو پمیشا شاعر گوشی کہ کس نداند تا چہ حکمت می رود، کس نداند تا چہ حکمت می رود، ہر وجودی را چہ قسمت می شود، ہر وجودی را چہ قسمت می شود۔ مردم نزان۔ بر منی بانداتی روچ چون روچ من نزان۔ چطوریں روچے؟ منی برات بانداتی کے روچ۔ اما مرچی تو ادا راحت سلامت نشتگے، بلے بانداتی روچ نی خدائے حکم حکمت تئی واسطہ چیئے؟ اشی من بھی نزاناں، تو بھی نزانے۔ گڑا نی مرچیگیں ہمے لحظہ کہ مارا داتگی، ہنی کہ ما وتی کیف سرائیں طبیعت مطابق ہیں، گڑا نی اللہ یارا فراموش مکنے۔ ترس بھی مئے دل توکا بھی بیتے اور بیم اور امید بھی مئے دل توکا بھی بیتے۔ اے اللہ، اے دعا بھی بی، الفضل لمن فضل اللہ۔ ہاں؟ ہما مردم کامیاب ہیں کہ آئی سرا اللہ فضل بھی بیتے۔ اللہ فضل بھی بیتے آئی سرا، گڑا آ کامیاب ہے۔ نی ما چے بگشے؟ عاجزی بکنے ہر ٹیم با اللہ دربارا۔ چے بگشے؟ ما اے دعایا بکنیں۔ گوشی، از در خویشم مگردان ناامید، از در خویشم مگردان ناامید، از در لطف سیاهم کن سفید۔ از در خویشم مگردان ناامید، از در لطف سیاهم کن سفید۔ در رهی بیم و امید افتاده‌ام، در سیاه و در سفید افتاده‌ام۔ انسان اللہ ءِ کرا اے دعا ءَ بکن کہ مولا، مولا منا چہ وتی دروازگ ءَ مگلین، ناامید مکن۔ منا متاچ شیطان ءِ ڈولا۔ منا نفس امارہ ءِ دستا شکار مدے، منا نفس امارہ ءِ دپ ءَ پجل قرار مدے، منا نفس امارہ ءِ دپ ءَ خوراک قرار مدے کہ ہر ڈولا منی نفس بلوٹی منا بوارتے، منا آ ڈول مکن۔ منا چہ وتی دروازگ ءَ مگردین، مترین، دیر مکن۔ منا بل وتی رحمت ءِ دروازگ ءِ دپا۔ او اللہ، چہ وتی فضلا منی سیاہیانا بہ اسپیتی بدل بکن، منی گناہانا بہ عبادت بدل بکن، منی عذابا پہ رحمت بدل بکن۔ چی گوشی؟ در ره بیم و امید افتاده‌ام۔ در ره بیم و امید افتاده‌ام، در سیاه و در سفید افتاده‌ام۔ اے اللہ، منا تئی رحمت ہمینچو امید کہ من گوشاں من ضرور جنت ءَ رواں۔ مولا، ہر وقتے کہ تئی جہنم ءَ گنداں، تئی غضب و قہر ءَ گنداں، گڑا آ وقتی من ہنچو ترساں کہ یک وقتے منا تئی جہنم نصیب مہ بیت۔ اے اللہ، من امید و بیم ءِ توکا کپتگاں۔ مولا، من برے سیاہی ءِ توکا آں، برے اسپیتی ءِ توکا آں۔ وقتے کہ من مسیت ءَ نماز ءَ رواں، من اسپیتی ءِ توکا آں۔ ہر وقتے کہ من بازار ءَ گناہ ءِ توکا مبتلا باں، من سیاہی ءِ توکا آں۔ ہر وقتے کہ من تئی قرآن ءَ واناں، من اسپیتی ءِ توکا آں۔ ہر وقتے کہ من غیبت کناں، من سیاہی ءِ توکا آں۔ ہر وقتے کہ من یکے ءَ را مدد و کمک کناں، من اسپیتی ءِ توکا آں۔ ہر وقتے کہ من دگرے ءِ حق ءَ وراں، دگرے ءِ سرا ظلم کناں، دگرے ءَ را لٹ جناں، دگرے ءَ را بے عزت کناں، آ وقتی من سیاہی ءِ توکا کپتگاں، من تہاری ءِ توکا کپتگاں۔ اے اللہ، منی تہاری و سیاہی ءَ را بہ اسپیتی بدل بکن۔ منی براتاں، منی عزیزاں، او منی اماں، اے ٹیم با، ہاں، اے ٹیم با ضائع مکن، وقت ءَ خراب مکن۔ آ سکیں بے پرواہیں ذاتے۔ بترس، بترس چنائی باز بترس۔ نبی علیہ الصلوۃ والسلام فرمائیں، ہر وقت کہ اللہ تعالی مخلوقات پیدا کو، آدم و ذریت آدم پیدا کو، مشتاری جت وتی، اے مشت چگل کو جنت نیمگا۔ گوشتی، هؤلاء فی الجنة ولا أبالي۔ اے سجیں بلی جنت رواں، من ہچ پرواہ نیست۔ ہرچی ورا منی جنت خزانہ، من ہچ نقصان نہ بیت۔ دگہ یک مشتے جت جہنم ءِ توکا دور دا۔ گوشتی، هؤلاء فی النار ولا أبالي۔ اے سجیں جہنم ءِ توکا رواں سچنتے و من ہچ پرواہ نیست۔ آ سکیں بے پرواہی، سکیں بے پرواہ۔ چنانچہ مئے علماء گوشن، اگر چہ آدم علیہ السلام زمانگ بگر تا قیامت ہرچی چو انسان اتکا، اے سجیں صداقت ابوبکر صدیق ہما ایمان اشانی دل توکا بہ بیتے، چہ آدم علیہ السلام فرمائنی، منی بادشاہی توکا یک ذرہ ہم گیشتر نہ بیتے۔ منا ہچ پرواہ نہیں۔ و فرمائیت اللہ، اگر چہ آدم علیہ السلام بگر تا کہ قیامتا تمامی اولاد آدم درو فرعون ڈول بے دین ببا و درو دعوی بکنن کہ انا ربکم الاعلی، انا ربکم الاعلی، مستریں خدا منا، مستریں خدا منا، انچو کہ فرعون گوشتگا من مستریں خدایاں۔ اللہ ءِ بے پرواہی ءَ بچا او منی اماں بلرز۔ اللہ ءِ بے نیازی ءَ بچا اماں بترس۔ اللہ خدائے صمدیت بچار، مردم پاد لگشنت، مردم شتری کپی چہ ترس بیما۔ اما اللہ فرمانی، جنین مرد سجے چہ آدم بگرے تا آخرین انسانا، درو فرعون ڈولا بگشنتے کہ انا ربکم الاعلی، انا ربکم الاعلی۔ اللہ فرمانی، درو خدائی دعوایا ہم بکنا، اے منی حکومتی توکا یک ذرہ برابر نقصان بھی پیدا کت نہ کنا۔